بسم الله الرحمن الرحيم. سؤال هو غير تكوين ام قفل الضوء ماشي سم سلام يا هادي على هادي سلام يا غير تبع حاجي كلين. بسم الله الرحمن الرحيم. وقت كنا صوفت لكم مع سنتين هذا هو مع سنتين انا نقول الله بتونس قدي يا ومن دي سوقفته عبد الملك وك سلامي محمد يوسف وك سلامي عبد الله يقول وك سلامي سعدية وأكو سلامي محمد يوسف وأكو سلامي هذه على أكو سلامي هذه أنا أكو سلامي محمد يوسف كان بوكو تاعنا صاحبكي محمد عبد وأكو سلامي عيال كبر هندي ولا كي قالي يا قلبي أكو سلامي هذه على أني سلمان طبعا براي مع الدعاء وحوي هاي دعاء له تلقى كوفيد وكمدها شلوا غيرنا هاي الحمر هدينا هاي أنا وحوم من رسينا وداي ما تنين من دلوقتي واي لكن من دلوقتي ماذا أوي هاي أيام حربا قرح الدونة وصحن درستي عبد الله إمام وكو سلامي صحن درستي قفكم ركو صحن درسته والقف درسته حلو في هذه الموقت كما أهم درت كيسي أنا وحو قبطو درتك وحو قبطانا والله دقالة لكن قرد حل دون كا وصحن كدرستي أيام ربنا مانتنا دعا لقفكو يهي برنو رسول وكو سلامي عمو هذا وكو سلامي فيري مركو قف صحن ليه هاي سهن أود الصدو سهن كاسو كرسي لو ربو لا ربا إن لون ميل ديو مرك إن لون ميل ديو من خبر دلنا يرد بدلوه نو تشريو قبلها شريو الدعاء هوس جي يدالو سو قران حلبان يرجلو ديالا كعام دليان دت كديباتيان لو أديجو نيكو أو أديجا كان دفاع مرك حكون رادنو يا سجن أسجن الدعاء لو صعدها أنا واحد فكر كي جبريره وعبد سنة ما لقى جنبنا يعني بريره هو عدي هاي هذا لكن بريره هو سن عدين وعن جنبنا هيو الله بس يطول عن هاي ما أنت المسوق قارين بقى بريره هو عدي هاي ميسك وسارين هاي والله بقفك إنه بريره يس عدي استمرك ده تقولوا سلام الجيف بريره هاي أنا عدي است لكن الله بس يطول أنا تو أنت نقش أنت نقش وأنا ما هو دين تاس عبد قديرا كديني وبحتالي لا كديني ما حصل هذا كديني دارا كديني waa ka diidan ninka leeyahay maartay in golada ka diidnay waxa ka diidan ninka leeyahay maartay ilaa kumadrada in saciid nur grisha ka diidnay waxa ka diidan xuseen salaada ka diidnay madana ka yeleena markii wax ka yeleena ducale ya abdullah abdullah ma diin ka yeleena aniga ma garay xanna qay markaa maxaa dadka walaalay ku haystaan way yar gulwadeen soo kuma haysan aniga markaa boosa ku banaa 200 lagu soo direy 300 iyo daala lacag war gufooyo daala mudlood iska dhigaya maanta tabak ku fudo dooda inshaalla anna gaadina xamarnaay waxaan haysan male kornelada nu dilaa asii khayr dad keenay laayaan adan tan waatan amarka aniga mar inasaga yiri hadda kursi rabto bararha sheego waxa tiraa kursi rabade laakiin dadka xamaran habaabinin adeentadu waxay tahay guriga shariifka la soo weeraray shil jiraa cid qabo siinay walaalkay ugu dhahay fikirkiisa waxa tiraa waa ka soo horjeeda ana dabraday wuxuu yahay inaan taageersanahay madasha doorasho lagu ma darsan karo diploma dhigi karo waa in waqti wax alla wax go'aanka haday cadaabtii gayn ayaa la jiraa waxaan kula jirana waa wax cad la laab maahan baradaygu waa cad yahay سليمان بيكر او بعد لقاشان لمحمد سليمان تليه اذا مضي قرقر ايه لدلي ايا وحا وبا قي مسؤولين تدولدا ان عدالدا اي نقطة مدلو تدجيو ايه الكا مارين او مارين جمع بحيسو سيدي سوغرايو وهي هذا بيشان هدا ارقا قطع لبيش كليه هذي كويتواني دو كلمان تهي الا الان دان ايه هدا انتو كدهلي وحا اللي وكرو دولدو يعدالو عدالت كارنا مالي خاص يا عام النقوة وأنا لير محكمة سويسين محكمة دي وأنا غطى محكمة دي نسكلي هاي نينكي دي لي وسكلي هاي مركز سيدي معناها أنا بدون كوس وشاقي
anigu ka dhaqaajin maayo waxaan rabnaa inaan cadaalad helno wax ka bacdii cadaaladna unaan helin kiniyanana caraafay unuu si dhaqsi cadaalad ku helno kulankaasi ay yeesheen meeshaasi ayaa waxaa ugu dambeyn laga soo saaray war saxaafadeed ka koobnaa ilaa iyo dhowr qodob oo loogu baaqayo dowladda in ay arrinkaasi u dhaga nuglaato allah u naxariista waxaa la diray fiiri marka ninka waa nin ciidamadaas haystay gorgor shahaadadaada keena lagu dhahay qeerraa u yeeray waxaa la dilooyaa nin kasta wax fahmaya oo weliba waxba ka qarqarsamayne u dhow shariifka beheb ahaan u eg shalay markii shariifka madaxweynaha uu ahaa murusada ciidamada kuma jirin al-shabaab bay ku jireen waxaa dagaalla maaya shalay ducaala ma ahayn oo dadka xoreeya ma ahayn kuwa ducaala shilamaanta uu soo siiyey ninkaa baxay kama hadlaan shabaab markii lala dagaalayay dadkii la dagaalay waa la yaqaanaa ka saaray waddanka ka saaray waa la yaqaanaa nin wax soo bartay gorgor haysta in shahaadada keen la yidhaahdo oo weliba sida aan xogta ku hayno xaaskiisa ay dhahaysay ha aadin oo aaday oo uu ballamiyey dilay ducaala waay haddana dadka waxaa dilooya ducaala waay waxaa karaamada mudulood ku dhalaya ducaala iyo daala waay hadda waxaa shirkan carqaladeynaya waa ducaala iyo daalo waxaa fangareynayana waa asaga ducaala waay ka difaacayso ardaal maaha marka ka qurbaha joogo oo daal inuu u taga raba hadda nooc oo doonahaada wiil iyo gabar soo ardaal maa maxaan ku haysanay cabdiqaydiid maxaan ku haysanay maha salaad maxaan ku haysanay ubax taaliil soo gulwadimo maha adana marka maxaa ku raacaysaa aa ku difaacaysa inuu gulwado yahay anagu gulwada ma difaacno anigeega haddaa igu aragtaan anoo la sawiran gulwadaan ahay qofkii aadana waa gulwada kuwa difaacayo ku sheekeenayo maxaa laga rabaa da ninkaa uu dilay nin qaaliya u ahaa ilaa haddana wax jawaaba lagama hayo asagaana ballamiyey haddartaana dhibu wadaa dhibaatu wadaa magaaladu dhagaxaan ku gooyey dhagaxda warshadiisa asaa iskale asii kheeraa kala qaybsada nin doorkuu dilooyaa sargaalkii haddartaana waxaan shaki uga qabnaa inuu muqtaar roob uu dilo si ay isugu dhacaan raaxaweyn iyo maaragtay mudulood shakigaasaa hadda ka qabnaaba kan marka difaacayo qabiil ku difaacayo adan macaana beledkan ragaa usoo dhintay ragaa ka saaray shabaabka ragaa usoo halgamay kacaan ma dhali kartid adigoo maskiino basket ciyaaraya nin kaloo maskiino daalal inaa kula socdo oo isna guulwada ah oo dadka guryaha ka saara dhibaateeya raba hadda xildhibaano caataa inuu isaga soo qoqorto oo meesha keeno adanayaal cidaa matashaan male farmaajaa matashaan adan haddaan matashaan faloorka baarlamaankana naguma doodaan dhagaxantaan ku go-anahay nagama qaadaan ciyaalka qurbaha joogay gabdhaha qurbaha joogo lacagaha usoo diraysaan oo xamar imaan doonan waa isweynaa marka cabdullaahi maadi hadduu wax beri ka yahay hotel dorbin uu degan yahay hotel dorbin hekan afore inuu shil jaraa'id qabto oo yidhaahdo waa kasoo horjeedaa guriga shariifka la weerara ma keeni karnaa ma dhihi karo xildhibaanuu raadinoyaa xildhibaano guloodyaalaa la qorooyaa dadka isagaa isugu keenay madashaanu isticmaalooyaa magaca mudulladu isticmaalooyaa shirki mudulladu carqalad ku yahay aabbaha carqaladana waa daalo iyo ducaalo waayo daalo marka hadduu wax qabanayo hadduu daalo wax qabanayo ninkaa la dilay ma ballamiyan horta adduunka sargaal waxaawaa nin wax soo barto sargaala qaali waay qaaliyu ku yahay ma dilayn horta keyrana tijaabadii markay usoo dhammaatay hiraab dhexdiisa oo madalkiis ka soo tilaabsaday hadda wuxuu u socdaa keyre mudulooda u socdaa keyre annaga waxaan aaminsannahay gurigaas waxa soo dirooya adiga waa kusigaadaa nagu matala waxa madaxdeena soo aaday waa adiga marka inta ka soo dhammaatay cambia waa marka cambia annagaana soo aaday marka haddaana soo aaday daynina aadaynaa adigaan kusoo aadaynaa kusigaadaa nagu matala annaga shalaa nin saaxiibbaanaan la hadlaya murusadaa wuxuu igu leeyahay kacaan waa dhashay haddii kismaayil awowgiisna ma qaban karo laakiin annaga adaa kursiga nagu matalaa ku yihi mursadaa tahay kursigaa kugu maysano laakiin haddaan madaxdeena soo aadaan adaan kusoo aadayna anaga fahad yaasin aniga ma qoro fahad yaasin aniga ma aqaan kursiga ugu matalo fahad yaasin fahad yaasin qadar ku matalaa iyo wahaabiya iyo argixisa ku matalaa kursi aniga kursi maigu matalo aniga murusadaa kursiga igu matalo in madaxdeeda la aada hadday dhacdana murusadaan kula xsaabta maya
مركان شال مركان كرسي هاي أنا ما أدري مرسل مرسل ما أنا أدري شال هني مركان طلنا هاي مرسل وعي تماين فلنا خوشو قلنا داين قرا حي بدنا هين فلنا صومالي اللي سووا يمد وحياة بضنا هجرين تانا كشي كرنا سوق أصبعي بقرت ما أنت قرا حواير على وحال عقق هذا إنه ينكل اللي وجوده ويسبتال دكفر وجوده وين فلنا صومالي فديا نكل اللي مارتي على على داره وأبنا والله صعنا مرك وأنا ما ذي حلقي مارتي محمد شيء اسمان وما دكتش يقوله وأنا مات يبين كل شيء غير ديني أديك عدد كم شان كوهايا أديك عن كل شيء نقوم بتريلا أديك عدد أحد نقوم جويي هذا عدد كنا ثابتو ودرشة أقبل ويسو ونسكي علنا صار عدنا سلم محمد عبد يوسف وكان عاد عناي وسكي علنا وحربنا ودرشو كنا دعوه ما دونين الدجال سكية ما دونين دب شال علا ورنا يا مال يولك جوي عد ورنا يا مال يولك وعيتمه فما جانا عيتمه عد ورنا يا مال مركز دجان كان أكلت لسان واحد كوها يمرصدواي واحد ذكوا تحقلنا يمرصدواي واحد كل سكنو متنا يمرصدواي واحد نقول باتنا يمرصدواي واحد يعنى قده هنا يمرصدواي مرصد مركز وعلى حساب تمه نا مركز أنت أكبر ما تقول قادرين كلنا نقول شيء قبل وحلق أنا وحلق قرية ما قام ولقى وحلق قرية هاي هو إيمانه كل سنة المرسلة نقول مثلا شالك حكومة دباتينين نالك حكومة دباتين كرو هدينا نالك دباتين هذا نقول دباتين هذا حالك عا سلكيش أنا الله يسي وأكون دافني وأخل بوكون دين إذا ركيني أنا هاي أنا قاعدين لي أنا تعسي عن جرا وما شاء الله فديا ده خانة حكومة مقر مثل كلام الفشان وهذا تقولي كسارة مساكين وعمال يسون أصلا هو إنملي دكان ولي رفاد ياسين لي رانا كما عبصرين ما نقرنا ده كان انا مو ما كرو كو مركه مدلوده قربها جوه تاغير اي دعاله هذا دعاله وحقبته هذا وحق قبنوا هذا كرسي وراسري سنه دعاله كرسي وراسو لكن انا نغم افجي كرت دعاله انين اوتغي انا وخا شغل هل كان انا فدنا ددك ددك با تغناي غير احنا نغ نكوني سنه ددك كلا شغل كو انا ان دين مرك وانا كو انا كبل وانا مرول سي اي فرق نقطه حلال نقطه تعال ادو واحترايو دغخانا كو غونتا اسانا كو غوي ورشدنا اسغا اسكله مرح ديغا كو جراي سودن ولا غسودا لبا هوتيل لو ديبي ولا طوب حلوانا لسي دتكي سي كو سولابت هيري سي عنو وي انا دا شحات غلط العق غلط عليك انت ساوغو بحياه الدعاله مدهش مركا اف صومالي مرباني انا يا مدهش حسبيده اف صومالي وناي وخ اف صومالي ليرهد مو بهني اف صومالي مدن و سوودين ما هادين كيسن ودا كان ديمقراطيه وايي حق لو ما قبسن كرو نما كان هدي دورشه قبو وايان عذرك اي سادلان اي كينان اي كو دورشه كو غنبدان مغالدا مقدشو ادينكا اسكله فرماج ملحن قبيله اسكله جل هوي اسكله كو غولودياشا وا غوني ما هادين قرشيسن مرك قرشي انه مخو يحي اف صومالي شر جرايب وا كو ورر نمغرت اي وان مرتيه نكان وركيس وا عديا دغال وربا وربا انو كعان دليو ايتوبيان باش عالم كو وتر هالكا ايتوبيان هورا اسي علسين ما ادي قرشيسن كو غول ودينا دو سمرب جوغن وا اركاي واخ ادي قرشيسن منو شيي كتي مركا ادي كتا لغلين الا نكان وا تشتي غول وديالو كو سو دري او اديغا شقينايو حدغ نقول له مدركي اس اي مدلود مغادن ادي كا دغن ادي كلغينا عاشور لدي كا قادا دغان كيما وايه أذيك دبن أذيك دغاح كو غان قرشين مخويا قرشين لا مبان انا سعد و غان مرك و خسر ملتري و سير ملتري لكن ما هو بنا بخل ادين ما دري كنو مجل ادين انت ورديسان ددك بنا بحايا ورديسان ما هو بنا بخويسن ما خاص كلير و شيغ ويسن و خي دحو ان مرسله لو هيستو كل سغا سغا نغو متلو هدي مغالاس ددك لو وره لو دباته مرسله لو هيستا أذكر الله ما يستو غير الله يستعين مرسلك شرع عد وريس ملك أنا أشكتان فرعدي وشكتان هيا قروح بدن وأكود داله ورمرتية دي نعنع وأكود داله نكان دقال عضو ربعا ولا قمر ربيو إنو سيده سكر الحقود كويسر إنو أقنا لكن بلانكي نعط وميسك سارنا أباهنا أنا أكرا رمتان لوش قادتان قولوا ذي سارنا أنا وشاقكم لين ومبان نيك غول ودا انيك واخ قبانا انا كلا اوغانا ربنا لبا شي توله انيك نرا انا كلا اوغانا ربنا نيكا ساكه انو كرسي كوغو وره جحشا كولا كسي هبنك علاه تغوي ما كو قرشي سنادي
isku fiirsiga isfiirsanaysaan, isboojaska isboojanaysaan, aqli maan, aqli maan. Qorshihiinna muxuu yahay? Inaad isku been guurtaan ma rabaa annaga. Waxaan rabnaa qorshe cad oo midaysa inaad soo saartaan. Magaalada waa magaaladiinni, adinkaa dega keligiina cashuur dhiiba. Waxa la isku ogyahay cad inaad miska saartaan. Laakiin ninkii guulwada ah asay guulwada u yahay, asay u taallaa. Laakiin saan laguma jiri karo, saan looma dulqaadan karo. Wax loo dulqaadan kara maa saan. War murtiyeed keliya maahan, aqli maahan war murtiyeed keliya. Dhagaxda inaad iska qaadaan, inaad banaan baxdaan, inaad guryihiina aad u weysa inaad maraysaan. Cunugar oo mareexaan reer Guinea kala wareeg dadka yiraahdo. Saana oo ugu jirtaan ooda inaad ka baxdaan oo aqli keentaan aad kasii weynaa markana. Laakiin haddaad saan ku aamustaan, adiga waxaa noqoteen marka dad boolaa noqoteen, waa la idin haystaa. Af Soomaaliya wadan, af Soomaaliya ma jecla aniga. ficil aan jeclaa aniga. Wiilkan wuxuu taagan yahay raalliga ka yihiin Ethiopia noqdaan. Xamar anaa degan, anaa hawiye ah, anaa Ethiopian ka dhigaayo, Shariifka anaa weeraraya, Cabdina Cashuur anaa hore u weeraray, Cabdiqadiid anaa hore u weeraray, waana shaqaynayaa Cabdiqadiid. Hadda anuu ii shaqaynayaa Cabdiqadiid, waana weeraray. Daala rabtaa marka inaan daayo marka. Adeer Cabdina waa sheegaa, daalana waa deynaa, gartaas yaa loo dhigana. Iyo Cabdulaahi Mahdi iyo. Aqli maa wacas. Aqli maa wacas. Daalana ma daynaayo, ducaalana ma daynaayo. Inta aan Cabdi ku dhiganahay, maha salaad ku dhiganahay, laacib kaloo haddana Ethiopian kan cabo kariir la arkayay dhuusmaree fadhiya. Marka guulwadayntaan ilaa intaa soconaya marka. Inay qolo guulwadayso, qolona tiraan badanaan nahay, aa kala fadhisaan aqli maahan. Hal meel inaad isugu imaataan ayaa qurux badan. Hal maan isugu imaagtiin. May lacagaa qaadateen waay video waa laidinka duubay ma hadli kartaan isku imaan kartaan ninka adag Cabdiqaydiir ma jiro boolaa noqdo maanta waa adeeg weya waa guulwadeyn weya markaasaa waxaa rabtaa ducaali inaan daayo marka oo guulwadeynaya see ku daaya ducaali adeerkii Cabdi aan ku dhiganaya see ku daaya daalo ma kula tahay farmaajo inuu kacaan dhali karo meelahan aniga meelahan wuu daalaya marka waxaan doonaynaa marka waa ficil banaanbax nabadeed waa la siiyey warbixintiisa inuusan ku darsan karin waddankan dimuqraadi yahay abbi uusan ka talinin abbi asaa iskale kiisa hadduu rabaa iska haysto Itoobiya la idhahdaa meeshaan Soomaaliya la qasbi karama leh waxaan sugnaa marka guulwadayaasha iyo daacadda way kala baxaysaa marka haddii marka Cabdulaahi Mahdi uusan guulwada ahayn oo tala doorbina la dejiyaysaan maqlaayay شريف كاسوس لا مو متي كرو شريف وحلو كلا أوجه هذا شيء جرى هذا قفته وراك شريف كا قول قيس لو ورا رواك حما هاي راد إمام كي واس كا أتجي بركي كاسوس الله بتين فرماد جو حوير وعيال عيال ومكت وبدا حوينا هذا مارك رادس كبا حلوين تعدي جي مركي أتجين لما عصارت بدا حوينا منا صاحبنا وحائري وانه شريف كبحاو سوس لا مويس waa shariif ka dhan soo salaam xogaa yar ka nabad ma la siisaa goys waa ban soma marka dad noocaas laga dhigaatiin oo rabaay laga dhigay shariif ka idin xoreynay raaca markaas asaga ka sareer waxaan sugnaa oo marka sadoob bilood hartay iyo boojada basha caalamka mid hobleysa wuxuu yiri corona virus qaba xarana waa la xaray 45 casho hadda qeyr uu ugu gabagabey karto waa arkaynaa farmaajo 45 days iyo Fahad Yasiin oo booteynaya Haruun Macruuf booteynaya arkay Fahad Yasiin saaxib bootadaada waa badatay bootadaada waa badatay laakiin kuwa canshuurta ku sii haysay kugu haya magaalada Muqdisho dabar weyn aa korto oo asaaran tahay hilaab la yiraahdo ayaa saaran tahay marka hadda kaa u guureysaan garalahay marka kolay mid waa u guureysaa xalibaana waa raadinaysaay kee u guureysaa hadda marka cunugar oo wariyaa eesh laay ayaa dhammaad ku dul samaystay lidaa haram cas oo magaciisa ah oo qabalada guurguura ah markaasu wuxuu rabaa inuu ku siixiyo ducaala ku siixiyo rabaa
oo daalana ku siixiyo shirkaagii mudulood oo banjariyo shirar badanaa dhacay waa shirkan loo diidayan ma fahmi kartaa ulajadada laaloorata laaloor deegaankaa leedahay waxa ugu qaaqda badanna waa raggii maalintii xumay joogto mudulood aan waxba qabanin u fursaday ninba ninkii kan uu ka nacsan yahay oo qadiyadan waxba ka gelin laa qaaq yiraahda aan aqoonin mudulood waxa uu soo maray iyo dhibka soo gaaray iyo dadnimada iyo meesha laga bilaabay iyo heerka ay taariikhdu tahay ninaan aqoonin ayaa ka hor yimaada shirka mudulood min kale kama hor imaado hadduu yaqaano qadiyada mudulood qofka ما حق الداعين هاي ما تعبان هاي وحلقة صمر وقوقي هاي سليت هو قاضنا هاي لكن هذا أرتي ولقى الله قفت تعبان هاي قديد المدلول وقفا وحبك سوق يبقى هذا بقديد وحبا أنا كوجين وح إيتان أنا كوجين هذا أنا خوسي جعله بلا وضبة خوسي لين هاي بلا وضبة baashan wax dheer laga soo maray cayaar ma rag badanaa god ugu jiro sahla farmaajo ku qaata magaalaas kacaan kaga dhaliyo ragaa waxay u tageen mustaxil garoon shiida ku seexda ayagoo faaj saar leh hoteela leh injineer ah dhaqaatiir ah tiima soo celinayna marka ducaala maxuu kuugu waxa kamagu baaskada iska cayaaraya soo ayaa ka xafada way you don't know shit about it sababta loo sameeyey UAC loo asaasay dadka asaasay ma taqaana xuduntu waa ismaaciil jimcaan cusub loo ahaa cali wadhig loo ahaa cali wadhig qaran muxuu ku yaqaanaa halkaan madax fiiqan yahay shidaal la soo qodaa maqla shidaal shidaalkaana xas shiiqa ku geliyay balaayada xas shiiqa noo keena wakaa jooglana shidaal waddan nabada laga qodaa amnigiisa sugan yahay dadku imaarata isla socdaan ammaan ay tahay ayaa laga saaraa ayadoo ammaana siyaad barro u diidan soo saaray shidaalka dadkii qabriyada u galay maskaxda ku bixiyey inay kacaanka dumiyaan adar godadka ka soo saarina waddankan ragaa u gwaay geesiyaala u gwaay aw caydiid muxuu ku dhintay caydiid aw xaabsada muxuu ku dhintay xaabsada lafta garanaa iska qaadanaya xaabsal wixiis iyo jenaal mahad oo garaash u joogay markaasi waxaa rabaa inay kacaan dhaliyaan aysan aqoonin dhibka u leeyahay dhibka u leeyahay reer diini ma xishoodaan deemo wadda ku qaado korneel buul ka dhig dil naagaha kufso dhac xoolahooda qaad dadka xeer lama hadli karo lama shiri karo astaamadeen hadday bilaabatay marka maxaa loo sameeyey s b m dhibaataa loo sameeyey maxaa laga cararaya nin qoro wata shalay oo dtata shiba maanta ma yeelanaa marka shala maxay ku dhintaan dadka maxay s b m ku baabaaday maxay s d f loo sameeyey maxaa s b m loo sameeyey maxaa u s c loo sameeyey maxaa s d m loo sameeyey waxay ahayd kacaana laga cararay nin keligiis qoraysta dadka laynay intaasoo maskaxa soomaaliyeed waxay diidanayaan datership hadda maa lasoo celinaa marka wiil norway ka yimid iyo wiil buffalo new york ka yimid aa soo celinaya kaadiniintuna waa fadhiistaa shala iska celinaya shala maxaa kugula dagaalayna marka adeer dafle shala maxaa samaysa adiga ma taqaanaa dafle taariikhdiisa ina geelayisif taariikhdiisa ma taqaanaa masax siyaad bala taariikhdiisa ma taqaanaa maxay ka qabanayaan fila soomaaliya cabdi xoosh oo baadiya laga keenay rooti dalfaca gadaya foonadiisa lacagta xaa kuka keenay waa lacagii deemanka lasoo qaata wa iyo goofafka laga dhacay ma tii aan ku laabanaa marka ugu dambeyntii sheegashadii reer diini maan ku laabanaa rag badan hawiyaa reer diini sheegtaan ma arki jiray oo markii hirigta dhacday la waayey mustaqbal xumada maan ku laabanaa laanguruusa inoo wato haddaa diifka cunto xishood la-aanta maan ku laabanaa waxa u saamaxaya waa adinka waa jaalle hawiy waay dadka muqdisho jooga waxa u saamaxaya meel kale kama taliya ninkan eeqaad dhagaxda dheh etoobiya ma noqon kara dheh afmaa ma bara kara dheh kacaan ma jira dheh morgan waddanka ka baxa dheh masax maxamed abra waddanka ka baxa dheh cabdi xoosha ka baxo magaalada dheh dafla waddanka ka baxo dheh dadkii kacaanka dadka isku diray dhibaatiya ka baxa dhe meesha
يا كدن بيك اسماعيل واحد كدن عوي عيقة يا كدن بيك واحد كدن عوي مارتي عن دافت عيقة خدنا بدلاني وحاس كل فضون عن إمارتي قال مدرك قلا كفر حسن مرك مرنا وافرنا يا سب بدلاني ناس كل عن قال مدرك سانك هدا عن وجود لكن مر ما عارك كارو ده نبض وده قصلا ما عارك كارو كعنك تاتل كإليين تولس وده كقربتي يكون فريان غير دين نبض فلس هم عليها أنا هو ما كان كارو وربا إنه دارو إيه ما عرفت الدعاء كوبا بيان شر مرة هو مدلول ده عايز لو قلت جابي شريف يقول لي سحبه ما ده عايز مرك هذيك حالة وتجوه أبنا حكومة هين كره كرسيها، ما عندي هذا لا هذا هاي، وأنا ما يسنا يسنا، ما عندي تمرك أنا ما يسدد كم قدوش جوبي أطلع الله مرك، مقدوش يدد كم جوبي أطلع، سيكو ما أنا قادنا هين كره، أنا كنت درستين كره، إلا مرك لك ما تليس، مرك لك ما تليس، فيري دافد مياك وجهك ثا، مقدوش. محل سيقول دلها يا سمتين دي بلا قدمت كسماي محاشر اللي سيقول دلوا يا مرك أسوي تقول ويسي يتوبيا كان يجيان وما ترى سيقول دلوا يا برنامج بدل محل سيقول دلي وأول اللي سيقول دلوا يا محل وده هل وين لسان يا حرم وما تعرف ما رت دجال وده عبش اللي ما رت بيدو وانقول تاجنا انت صرنا محل عوسا وغيبي وحكم هلك اسبوعي وطعم يا كدم بي ساعه كدم بي عضو الكرامة الفارس إلى مجره مكون ولا كرو ودكاس وبين كيس اللي جميل شال محل شو بدي له وين مراس قباس مجر توحس ما داعي ما أنت داعي المرك ما أنت مرك رونت لسكوش هيك وامرك كل شيء قال أنا جم رسول أنا نقوم مثله غير أنا نقوم مثله غير شال غير كذا يقول كذا ما راح لما وررين walu soo dhaweey karana lagu soo dhaweey dabarka lagu saartay lugu madelin lugu madbaatay joji saraki shi target ka dhigisid guriya madaxda aadaysid dibka anigu hoose joji balu shi aso dibaysid dadka eeyaha amalaha u adeegsanaysid ay ku adeegayaan ay ku shaqeynayaan bahdilka awii aku sameysay dibaatada aku sameysay ebadkeed ma dhacan نكمل مثلاً حمولة قد ماركين أو قرفان قرفان ما نابو كجرا إلا هذا ما هنا قرفان مسوي إن أمريكا عندنا إن وار العاق عسيسو أو وضد أمر سيسي قال مدرك عرفتين أمر سيسو لا إيمان إيسا وسوينا هيا ذا كوارت سما أمريكا أدر كنت أنا سكوش يلا قروح بدن أنا فرمان جوا حاجة ما خلين غير روح قال لي سافر باج عنيك إمام مثله نك إمام مثله وغيره أو كل شيء يقوم مثله لا نك كل شيء يقوم مثله لا وقربان نك كل شيء يقوم مثله لا وعمر فنش نك كل شيء يقوم مثله لا ونك اللي مارت دعاء والله سافر باج وحاجة اللي يكرم مركب واحد ربنا إنا الله شايفه تاترك مورغان أولي هاي تاترك عبد حوش أولي هاي تاترك أوليها مثلا محمد سيد بره تاترك دلفع أوليها تاترك أوليها إن جيل يوسف يكون جوعان صومالي فيلا صومالي يكون جوعان إلى هذا يكون وطن أو أيقو أن لغو وردين أو لغو ورد شريف جورجيس تاسع أبانا جواب أبانا نين كادرين تك عنك أو وده كان مول كتوري لبرتي لما وردوا لكن نيك وده كان وصل شقي أرجع سد كساري بدور شق قبتي ولقد أيضا كان يعكو خفت ولا ورا وها أسامة حينا وعاد قاتيال أصلي كذا شيء حرم عص أنا ما أقال ملك الدماغ شيء حرم عص مسوق مضونا هارو معروف عمرك كجوي عيارة المرك وحكوه مطلو يكوه دلو يوامرو صري هدي شريف كل سوء هذا الدين لأد استنيد أب هذا مخبك للي حنين
قرو شريف قاعدين لسوا هذا مرسلا كرسي حكومة تلو داني لا عاديسا كلير لي داني لا عاديسا خرنا وقوه ردنا وقوه علنا بركي أسق عند عاديسا ما نشل كرسي لنا ساق حكومة تلو هدي قرو شريف كل سوا هذا قرو شريف كل سوا هذا الدفاع داني لا هرو عاديسا غير عاديسا فهد ياسين عاديسا فرماجة عاديسا كلير لي لكن هشوت كير على الجلاء عيو فك هسار مش غير ديني كل سكور الجيان كعما هاي كرو قاضي هبيك على وتجوه على هذا كنت شنيس أمرك على هذا أمرك وحر الربع أكنت شنيس إلا إسخار أمرك قال ما عيدنا على جرب أفضل جمر ربع وعسنا عيدنا على جرب أفضل جمر ربع أنا باش أمر قريب وعلى أنا أفضل جمر ربع عيدنا على جرب وده جن عيدنا على جرب مو بلنا عيدنا على جرب بس بعد هذا الرب هاي بقال برش كامل. عفسومار مش كلهم جوعي. واحد عفسومار بده هذا برش كان لقوم حورينا مردم به. يقول بعيدا على جربه. وأنا عيدا اللي ماتا. لكن عفسومالي يلعق قادم يسد. وحش خيانة يا معه. هذو دجال دعوة دجال يمر عيدا على جربه هاي. وفي ماجد دجال بلاه. الصومالية مدلوط كو هانايا شانا كو بابا نادر معان مالك اللهم كو بابا ام افلقات دي عاين الوغو مجيلاي ما قل صوكا بصدو قضا الوغو سمينا مش غيرش مدلوط عطي عصمان ها عيدا كين لكن مدلوط عين افكان تاقا واكو عاينا مالك استو وحش غينا يا معان قربها نجوا دانا تغير أفمان إمارة الدعالي عبد الله مادين دفاع قربها نجوا أفمان كرسي أو بعنتة عبد الله يقوم مخد ما هذي يقوم مخد أنا قررت أنا نجاي في سو إسكت أشتى مرك هذا ومرك طالشين وهاي الدين جمعها كوكبتو وكرسي كوجورة جي كله ضبط قوتها هبينك حلا وتجوه أفصومالي ورمرتيت هبينك حلا وتجوه هسوين باش عالمك بوجهك هو ده هسوين مريك يا سو مرتنا وعلى شباب اسكي قبا شبابك قبل جيدوا كا حلم هيا مقال هذا مقدوش هاد دقنت يا سو ما انا دفاع ايضا لقاربا انو سبولو ده عضا نقنن هذا الدفاع ويسد هذا افرع لعضا مالي اماكت ولا دفاع هيا شرع معرض ايضا ولا قال جوجو هاي هدي وحنا لخريو لأن عدم مبلغ يلاي اسمد البينة يورع دم به لقي يلي ماي هل جن كوانا كقب خالطة وما الله بكرنا أنا أبو فرماجين كان لعجن قادنا يا دكتور مصلحة يلا بشتولنا يا لقي يلي ماي سبوا ما يصير إنه كل شيء هو رجيو هسوين horna wax ugu sheegay ku wari sasaankeedana waa muuqata corona iyo muslimahan corona aan aad doon anaga doorasho qabanayn anaga waxa aad aad norway aad dastuur aan ku balanay somal ma neetay waa afar sano ma qabagay doorasho somalana shariif ka qabanay iska baxday asaga shala horu qabtay maanta asaga qabanay iska tag ما قبلك رت سوا أسكب بحد دارش ما قبلك رت والله قبلنا دارشوا لكن هنقول أيق جري دفلا إيجوا وها إيجوا مرجنا إيجوا عبد حوشا إيجوا لعجن صدر أيا أيا ليه رم مساكينا كيانا ده كيد لا يان إسبارة أطالة إلا أنت لقى كجري سامر كذي وأخوه شقينا مرك كرسي على وسط دونا عدول ما تكوسوا دونا بعد جينا ساعة مرتين دور بنحط له دجينا ساعة دجال مدرو دكوسوا ولا كاجا كتير تلفونا ذاك قادنا ساعة سلكيش مدرو نودي ليه ساعة أدي بدو على إيجار كيني أنا ديلي دولة ده ديشة أنا مسوي إيجار شيء ده ديشة يا إمام كنا كرسي وخوايا وقاس كنا وخوايا سابي واجوجا تكحتور واجوجا يا سنة ينواجه
سنة يوم مركز نصي جلاء يقول قبطان كرب نامك إذا ماذا ونوه هاي ما فرمال جو هايا ما سفرمال جل مجرم بكرك بدأ أصور رأي أركان وين لك ألبحة باش بضع يبين لك ألبحة لك هدي بلش كل شيء وحش غينا يا مرة هذا لو حترى سأضعن أقولين هذا لو حترى هذي كان أقولين بركي الدولة عطاء وكعانة وريل ديني وطانة وضع يتوبيان تاسا جديد ده مضي الله شاك مرك ريل ديني أكوسي كوكو ريجيناي كعما يكون كوكو قاضايا حشان الله هذا الكيسة حبتكو بحي وما فرديانك لكن ودد هذا والسيقو يا مرك أفصو مالك هذا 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 كأهين هذا كوطا الله نوال بوتو وفدي كان كوغنا كونتراكت لقاتو اي ان جي او لا يش مسي جيره هدي كان دشو والله لعقها اي 60 تلفونها شل على قمن جيرين كبرك اكو جيتن شل واسقنا ما انت ما هيسان حل ربك قف الله مغعابو صوتك بدلايا قرن قرن الصومالي وين هبر ثلاثه كو قبايه انا ما هين ان كلا هاي ايو كاسار مش انا جو حديدن انو كان دشو وارنا قنا رجع نجا سارك وارنا قنا سومالي كيسو كويني كرو إنك شعري قنا وكرنا قنا إمام العقل سيا واس العقل سيا هديك عرفت علي كلام واركنا مركنا إن بدلنا ديارنا إن أسكب بدلنا وهذه كوا أديك أنا كنا سيحنا أنا أسكب بدلنا أولنا مرك وحنا أولنا إن لا أسكب برتو أنا كش قيمه أنا أديك أنا قومي سكرين أنا كعك أنا لكرنا أولنا أنا كش قيمه أنا سكرين دري كرين ولا لا كون فوق البيت إذا حوين أنا على سكرين دري كرين وأنا أولنا وأنا كش قيمه أنا جبرة يدرس أنا وش قيمه waxa ku hore waa 7 bilood hadalada doorasho qaba karin gada fagaar ah yar buffalo new york waa la qabanayaa doorasho laakiin maslaha maxamed siyaad barayo morgan iyo taladooda wadankan kuma shaqeynayso inay joogan magaalada xaraan ah dibkay u geysteen dadkan ayaa wali naga hor muuqda dhagteen ka yareysa laba tan iyo kusum murusadana waxaan leeyahay ama dawladda difaaca ama iska daaya ma kala cadeey warkiin هذا سوء أدنى ملحنا وهذا سوء أدنى ولو كان هذا بدقني واقفتين هذا ملحنا أدنى دين لا أدنى أنا كل سعدي كان نقوم مثله أتكلم منه ما كرتوا أدي كان دواعي بس ما تلو هروق أبناء أهرب وما ذكي صبر صار سرتين إذا ما أدي كان سيد عبد قيدي دخل إذا أدي كمين أنا لعقل مرة منه حل مرة منه هذا سوء أدنى دين لا أدنى كلير بيريب أدي كان واقف سوء أدنى شلي ياكو شو هذا يا ذي؟ أنت كسو هذا يسمى شلي؟ صدره وين المارت فيسبوك كقلا يجيو صدره حلقة لو تاسع حلقة هرجلو أنا شباب كأر أنا جه نسوا هذا لا در على شباب أنا شباب شباب أنا درين هل كيلو بترول شريف قبل لا حسنا واسير دقاجي أنت كل دقاجي شمار تاني هذا معارض وين؟ أفلق عدد هذا وضع دقاجي جوجو وسنا يو بين كوشيغ ان كان كارلا كارلا كان ادعي او حمر فديه سفير كمارتي مارتي كارلا اثيوبيا بين كوشيغ ولا هدي حمي نقطه وعرضه صباحاي دغانك ددك على دغنتاي دباتده لو هايو كرسي اكو مختشو وحا اسكا ويديه ويلكا نوروي كيميد مالها فريستو انا غا سغان نقنا ما نقنا فرماج ما نن متل فرماج فرماج روح كستان كفلنا لكن وانو كرسي الشقلي سقف صدا وضدك اي كان نبت قران تي هور هدو كوبت بالا تنكو مبت بالا لاورا كلير كو مبت بالا وكو ألا يا مرك هلا دقالين وحك الصوت دعو الرحوين يالغو قدرين ولا لها هواي هدي الدولة جبتو ودولة اي شقينيسو
ودك كنا كوضع شقيني سوا قرني بنا بحنا بدات ودرين كاجا أكو عبريس السماء سلاكيل بودبودي سنر كاي أو حان قوانين عليس ما قاعدين شيء مهم معن وردية دتك بنا بحاي موجية درينكين بقوم رأي ليش هذا موجود ويسين درينكين عدين دو أقمره هدون كوا هذا كوا دعاء تاجيري والدفاع يا عبد الله المهدي هذا حل ربطه عبد الله وع هو تقدر دربنا البوتجينة لكن أسكودين أنا كنا مرة حبابس عبد الله المهدي وحلنا شو الجراء يتقبل هذا النبضي النور الحين قولوا الشريف كله ورر وكسور جلاد إلا ورر حق معنا مركز سان كوار كان مو دلو داتاي انت قصه قريس لكن دي بدابي مو دلو داتاي دي بدابي لا جوقتا كلر ولا جوقتا ود علي يدالو فرماجه جلا وحكم لها يا فهد ياسين بريان وحكم لها اسك علي سي وحكم لها وجواب دق دق وحكم لها كبر كود وحمرايا إن إدهان ورية جوغا مراكينكا أو كيسيس كيسي غلال كيسي مركو باري أياغا أوب غلال إن إدهان بي أوسميان إدهان مقارن أوسميس وعن كد ديوان غشانين وسارة دا غشان ديگا بلوس أهين ملتري أهين أسبوب أهين أول إلا حرام عس ومركا لمعنى يفاعد إتاعي قدر نبورسل عاقا إيو كانتو وكوب بيشو ماشو وخبانا وقال حرام عس محيو كانت إحقيل ويسي وحكاد عاية ماشي اللي هاي دافك ما كان هذا حق ليس لكن حرام عص ويكون دوله يسجله سيد دارشير عاتاه وقعده وصلت غير الله دكتور بس الحمد لله حرام عص حرام عص معي شباب ولا دجال ويس هيا ده شبابا معي وضد البيضة بيحمر نقفر ويس حرام عص ما فريش لكن وحنا دجال ليس قف كفكر دون ودور الدم عارض كوه لا دجال ليس هذا مرك حرام عص تهي مش اللي بقينا يا كفرس هسكوا هذا يقولوا شريفك واحد ترى شباب كان لدي علمي انا فدا واحد ترى بيدا بوحي كدعي ومختار ربما قصوا خفاشي انا فدا شاكر مع المحمود كبر صدي شباب كون لدي قال دفك حري ما قال هذا وعريشو لكن قف شخصية هذا نقول يسا هذا او سياسية ما لاش انا محلية وأنا بنام ضحكة بقابسان وهذا لا جنبنا نكان محشوا هذا وحول جنب واي إنه قرين صوره الصومالي كليه والمرتيد وحش غينا معن ضدك ده سيكو فيه وهذا كدالين سلاكيش بود بودي سمعوا ضدي تانا كل شيء ينين أيه لو عكرنا إني بتبادي عن ضدك بنام بحاي الصومالي مرة بعني وحنو بعنا واحد عضو ميسك سرنا وبعنا الصومالي عم سيكو فيه حقا أولادينا بنا بحنا كاران دبادة كشة بنا بحنا يقاما وين كدقا موجية درينكين لكن سنة يجو سنة مايدين دي ودعاء المعدريين سنة أسنو ربحنا كربنا ماشي ونقجرو وحلق غريق ورنا كجرو ثم لو قبيل قبيل ويحكو كبستي وانا نكسي ودولي هويا لذيذا ما قال هذا بوشان دقلنا كلي قانا عشونا لكاقا قولوا يا بدنا واجرين الله بشي طوليالا أما لو اشتغلت كوب بيريسا أما ننو حتى ده كيس وش غير قنيسا راح كده هاي مجنون جوابها سأوبا عنها مرك وعد إنه قفكو حرية بنام بحكم عبد الله وحبها عيني ومسكين وهاي فيري دينت والغو حكومة أمبلا سوق الرسا وهبيده أبو هريرة يقصد على أبو هريرة لقى قبي على شبيه جوكته يحرر يا ليداني لي قرح على سوق بيا ولا كي أنا تطلع عيدشة وهبي يبود لهم جوكة دت مدلو هك سمعي جوكة دت مدلو لقالوا قولي لا ميودي سا هرب بعيد أبو إيه هرب مقدسه أيه كده بشباب لوجودي لا ندرك لوجودي لا صعب كي على مرقوش وعمان البرتيس لوجودي
الله ونحرست ما كبا دبي مقدشو دتك لو قشا ولو قول وديا ما كلا دوله كما تلس انت كلا وتلس هذا اي كنت تعالوا سنا اي عاشور لغا قالا حقا صعب ومصعب جوك شباب مريحانه وري الدنيا دخلها كقلت انت انا واحد جو على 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 الدار جوك ودخلها قد وقول خنا له دخلها كقت اسمع ديك فرا لو دوي شنو اسمها لو يما دوله دوي في عنتها وهابي وين اسوير هذا او دفاعه وانا كان لي هي بار دارويس وعبد القاسم دولتك في عمله كله والد كوسو دول دين تحت مال على القوية ام الله يذكر حكمه وهابيد قول ما كان انا نور بلا قال سو دول مركز هذيك انا حوالي قول ما فاهمين بير لا يتيم بريا تبع الذين وانا كسو قعي بركة على وسمي دي تضرب بركة على سو هذا تضرب بركة عليهم وهابيات ها وهابيات لو فك كلمة هاي غير عنهم بليف وربي وانا بليف لو كلمة ما يلا ردي على مرة ومرة لكن واحد دونا يا إن مختار هو بالسوق قفته إن شيء سوق قفته شريف كل سوق قفته هذا إن الله سوق قفته معمارة مع المحمود إن الله سوق قفته شاكر هذا كان أشقي وليش أنا أشقي أيوة حنا مع صبوق هذا بينه ورشادكم مش كان شباب كنا دغالان اسكو فرام حمري بيدبو اي ديلا شباب مي باش عالم كره عليك تامرك برك الشغل لو هيا ان توب لو غدر على الرا غير مسؤول كامرك كوسن لو متل مرسل مسؤول كاكم فرك بدكم متل وحل الدوليسن ولا بدا جفوه ورنا حويني هوي اتكل او دولدان اي بابي سمدر dadka u batlana baabiye firi ferdina ayuu inta ka u banaa joogi waayeen laakin hadda waxa keenay tartiib kale oo ma la sanabi u baray markii muraad kale yiin raxween waxa soo diray raxween soo diray musale soo dirayaan left grand soo dirayaan jamaa ma hadal soo dirayaan markii hawiyey muraad kale yiin waxa soo dirayaan ducale waxa soo dirayaan daalo waa soo diray in kale saadaq joon asaga ku soo aray wa taatiik ay ka bartay malaysnaawi wa tabar ay u wadan kale ya tuba tuba hanka sameey madax fiiqan le oo maarti isaa qaray soo qinka amharka tada saagay ayaa tuba ha sameey marku ku adeeg iska qafta marka hadii jinaal mahad la waayo hadii saadaq joon la waayo ya adeegay haga ciidamada ad adeeg ismaale markii inna kala baxay qurux badan taa oo qurux badan taa walaalkii uu salaamayo kala baxay waxa uu ku hanatay markii af Soomaali la marro markuu nin shaqo haayo nin kale inuu ducada ka yiri la marro lacag soo qaato la marro haga shirka wada in la arqaday la marro ayaan inuu horo socdaan la marro laakiin shiraan wadna mid duq yara inta yimid shalay ma joogin markii muddood hawsha ay socotay hadaan imaaday af Soomaali aan wataa ma shaqeynayso وأنا لا قرب استأجنت، لكن أفسو مالي عن مدلوت كوعي، عن كو إمانة، عن واحد كو شيء جنا، وين لما يجد منن؟ هذين نقول حرانت الشباب، هذين نقول الدفاع قديد مدلوت، أنت بوح ما يجد من، لكن أفسو مالي عن وطع، سبول شيت، مش قاعد نسوي حاسمك. af Soomaali wax lagu ma qabto adduunka akshana loo baahan yahay gurigaaga ayaa kugu qabsanaya ee gurigaaga kuma qabsan kartid waa ku dagaalami kartaa gurigaaga inaad difaacid buuga buluuga ayaa lagu wada joogaa hadduu shaqeynayna gurigaada iska leh kaasa ku wada joognaa askar ma hayna anaga hadda saacadan amarna qaadamayna nama aad xoogin waa ku dooranay لكن waxa ku xuga qasab aan ku darsana wada kan haysana he Ethiopia ay u haynayso ila talaya kan sana hal magaan qasba qabsana hal dadoo leeyna jalahuyan qabsana qeyr raayi qabanaayo ya asagana adina sumu wallahi
سجن آدينا حشوت كسك داية رمت اسكو الشارع بين مجرتو بلد كان ومبهنا بين دم ومبهنا كوهابي لك الشباب كان شك اسكر ريح اسكي قبا مال صار لعقاها عن شرطة عب حسب بود بنا نباح دقاح دقاح قادة انت هكبنا لكم مسي جير كرتي تفاق ما وش قاركت بمشاع دانتا وحبرشاد قدن بيس هادا على قاسو حالي اسكول 15 مي اتوبيا الراعي مصر مصر اللي قلتي قال لك الدولة غير ديني ملحن مرصدنا ملحن حسك الوينينا ملحن من قلت لك اتوبيا وحا اسامح هنا وعديك 45 مليون دولار عشور ايات ديبتا على قواه ماشي نمك وكو مركا نكام متلات وو هيسنن وانكم مترينن كما مترو قرو شركاغي افاري هيسين ايمادا معن انو قيد ايمادا معن انو عبدالله هبر الشيخ ايمادا معن انو صراع على جيد من مال الماكس فوقاتي او دولو دا تاقارو ايمادا معن شركاغن وانو دعا ما نو دعا شركاغن وحاسب لنا مركو حواي انا اعرقنا مرقو انا اعرقنا كليا ايال وعنويا كالباحة مركا نين كدير ديا يقولوا ذا نغضا قولوا ذا مالس كسارة نين مسكين ومارتي بورسا قدر ككياني ايضا ناكو قدون سميستو وفهد ياسين ليرهد هذا وقبل له غرغوراء كان تك غوراء دنا كان سوكر هاي هذا كان أفر إنك دم سوكر هاي كان أفر إنها قدر قرح هذه وهابي ذي هذا الناس لا فسان كارب نادر وحرف لقى دقي وحعي كم يسيء إلما ما عليان لكن حرام عس إن لقيت ترى ودنا كويس هذا هذا حرام عس عرقته هذا يكون صعطان يكون دش انت يكودين دل كي وناك ومصعد هل مع الشباب ما أدو هل مع السياسي أدا بس كم فكر دوين تصالة مختار روبا كوفلا تصالة وحكا دعو سبرابا كوفلا تصالة حاصل شيق إنا أسعودان مارتي شريفكا كوفلا السلام عليكم ورحمة الله وبركاته أهلا عندي سلام يا وأهم فول حما مرك مرلبات أجينا نجين عبد الله المهدي قوة تاجيرة يا سجبا شو جرى إذا كربنا من وقبته قعد يا موقف كيسة إنه النبض إنه لقى صهور جيده إنه ودا كان إثيوبيا على وقف سكرين إن دور شدة إيه دعيسو أن تايم كده عيسو إن مدرش أو تاجرسين يا باقي كسب عمر تيتك إنه كحوي هالشريف قولي كيسة لوارا انت هذا كهل وانا قلنا بتقلعه لكن انتو دعاء الله صعده هوتيل دور بلد جي انا ما نيكو قالاي كو ويت ليس كو جرا او ما قيه سعدايا راعة سيا وحمانا ما نعدار على سيا ادوك هو معارض محافظ شركة صدعاء ربنا إمام كل بدنا ربنا هذا شخصي خمسين وايو واس كل بدنا ربنا هذا شخصي خمسين وايو دعالو فرح كلا بحشر كان ربنا دعالو فرح كلا بحر ربنا شر كان وحندوني إن قولوا ستة عبد الله هبل الشيخ يجيلدي وفرح كلا بحر ربنا شر كان وحنا ربنا قوة كم قابض وجودي وكجلو شر كل خمسين ربنا هذا بايو كسلان هذا كسلان أنت سأوبا هما وأنا أرجمه وعف صمان عن عين وانا امسنا هنا دعيسو طبعا كل صلاة مش وجوه شغلة قبل كرة مرصدة مرة بعض وحنا كل سلادي كانوا قوم تلا خورا رجل نقول له يسين كبه نقول أستين هذا سوء هذا شريف جورجي سوء سوء دينا دين لا نادينا كلمة مرة بعض أقول علينا
أم حارض إيش شبابك أو ذاتت وخود القادرين عبد الحاج وقف سلام ولاكي لكن دام ما رحنا نسوق ذاتت واسكي قصوا قالوا عبد الحاج وقف سلام هذا كل سلام هذا بلحظة نسوق ذات تي خورة وزير الوقاتي سعيد وقريش شكل توري بعجل الوقاتي أنا وزير مدونين إمام كنا نقدر ما يوقف كمرد مسجد يريسو وقاتي تجاوب يريسو عن وصل ميسان يعول ده سرعة أي عيل كذا نهاية وحق أبو جين وأول أي قا شكرا أبو جين تان مدي أبو جين كلام ما مرك أنا ما لحد أنا حسي قولي وذا أدو شريف قولي سا أدو مد واس وأبو جين كلام ما يعني ما رأو أو مد وأبو جين كلام ما واس إمام هذا كوشي هنا أي قا أنا بدلنا جعل اللهين أنا دافن بكي رجع نقوم بخن رجع نقوم بخن لا أدو حكي خفتين ملا ugu marka waan neefsata bin aadana tahay aqli aan leedahay aqli aan leenahay ma nagada kartid marka inta ka badan has ku deyn in anaga nagadato magacaana lacag ku qaadato adu waliba lagu baah dilay oo wulay shariif maxaa ka doonta guriis ma arki karo ku leey nikaana na xamaa nikaa wakadri intii caanka hoos ka gidat ma jilacsan ma nikaa warkiisu waa cadiyay walaa wada shaqeynay walaa guluudeynay wa dareemi kara inaan ay gadeysan fikir ah ee wanaagii nabadan qaadanay waa qaadatay laakiin xilmaan raad miisa laakiin ma nitaa aan qosol la dhimanayo waxay tahay ma nitaa xilmaan ku soo laabo wiis sidii shiiquna shiiqmu loo ciiriyay iyo xasan ilaahay loo ciiriyay haddii waa hadin la yahay illa xilka uu wareejiyo waa ninkii muqtaar shii qolo waa قالوا بدنا رحوينا مختار شقكم ما هي مختار ما مختار لكننا مختار ونحن تمرحبنا كعنت أنا نقول من باي هذول أنت فرما جادري والو كوشة قسنا والو أو كربان ما كوشة كربان مسعود أو هنا وين كل باي سلمت هذا كتير هون تادي ولا كتير هون تادي ولا كتير قرار واي لكن بوقنا وحول بقى naaskana wa sheegina halkan waxaan kan baleenayaa dakadu hubiyo oo bilaabato wax laga soo dajiyo hadaa dakadu hubiyo adey dhisan weysid garacada xamaali ka noqonay laawra kaliir wal aga haysta taajira tahay lafuuna tahay nin hawiya tahay nin hiraaba tahay nin madarka xisa tahay hadaa dakadaada dhisan weysid garacada xamaali ka noqonay xamaali garacada adiga way oo wallahi xumaan ma aan ayabna ma farmaajo ay dhisaayo bulukeeti oo saaray iskay low adiga hadaada dhisan inta ka daada garacada xamaali ka noqonay waa war cad oo miiska saaran waa aada oo soo dhaweynaya oo boorinaya qoloyin kale inay ku dhisana jacalaha war shiiq iyo maraas ee dekada ka samaystaan alaabta ku dhijiyaan ama cilmi aan ay furtaan qofku markuu bahal yahay bahalnimadiisa waa laga cararaa barkeen laba canshuur ma dhiibi kartid shabaab iyo mid dowladda ma dhiibi kartid cilmi aan in laga soo degsado wax la soo degsanayo oo lagu darsado nimanka hubiya kasoo dejiyey ayaan soo jeedin lahaa laakiin way baqayaano guddoomiyaha guddiga maaragtay een ganacsiga ayaa kursigiisa u baqaya qeyruu ka baqaya kursiga laga qaado haddaa kursi u baqayso gumaysi aad galaysaa marka bihima magacaaga inaan sheegno nin kasto meel baa ku daadan nin kasto miliqa u taagay asaa shaqaynaya marka lacagaha la dhiibi lahaa oo qaaraanka la dhiibi lahaa waa lagu dhex jiraa ganacsiga ninka ah lacag ma dhiibi karo waa baqa qeyrorka baqaya ee murusada murusada sheegaya barkee mana yaqaanaan reer diinta ma kala yaqaanaan ganacsatada hawiye oo in lacag laga qaado waxay u diidan waxay tahay qeyray ka baqayaan waa la ogaana leysinka laga qaadaa NGO-ga laga xireen cilmi aan dhiso hadna waxba dhiso yaa leysinka ka baraya markaas una qabateen saar dowladdan ha aragta kulalkaaga gurigaaga ha dhiibin cashuurtiisa wax dowladdii la meesha ma jirta qolaysa joogta waa iska tegayaa nimankan laakiin adigaa haya magaalada muqdisho guryaha cashuur laga qaadaa dekedda muqdisho cashuur laga qaadaa kismaayo lagama qaado boosaaso lagama qaado guryaha ku yaala dhulkaas lagama qaado
هذا قال الله والله على قال مش شباب على الدرة هي من غيره وكذا it's up to you how long you gonna stay there هذا كوت الله مرك ده كده هو بيدسو أما قرا على حمالك إنه قنيسة المعان فرو أما عيل كبي حميس إن كان دجال ودن لي هاي دولة كم دم بين دونتو روشة عالم كان غالي كيين إن أفعل ماك الوضر وحبك قبل أي 3 years وحبك قبل أي ويلا عيدا ما سما يستي قبل أنا جور جورا فادي أسي برسل عقا قادر كي ماتو على وشا وحكا ما قشا هذا كوها يا مقالة مبودشي هذا رفيع نوع انت الدمير كلا لعلا يا مركاني انت الدمير كلا وانا وحقبتان وانا دحال اوغا تكتا داتكاي وانا درسي سينا الدمير لالهي وانا درستين عليك الوصول دولة كليغا كليغا لغدعو هذا جال لهويا قول ودانا وايا لكرتا نمرها قانا وايا لكرتا وحاسبنا مركب وار رياكشن كينا انا وعمال ادين شيغنا مره لا غنبنو قبيلك وحمال لو قيبسد يا بين لو شيغ فرماج سفيرنا قبيلك سوسي مول بابا هذا نيكي يمد عابود اقو جوغا باش على غعبنا لا ديس لا يا مالي هذو كوكو تبر استكبر لعاو كا قالا شنو مركه حريفه ايد صعد كان بدليسي تلف ما قبنين دتك اغا يسيسي بناكا كو علنيسي ما انت حمي سعبوليت ما انت حوار غيرك والله ولا غير ضمانه والله مركز الجو شايف قعانت قلي هكا بقن غيرها هكا بقن ان لو شيغو وحول بايغا او غراستودا قعانت شايف قلي دني ما سمي طول كان سخات سراكيش انا ما قعدت تك شيغ ان قوس دغا اني قدير ليهين انا ارغنا بنام بحد او بابولي نبدات واورديني سامني ودوت كاس السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا وسهلا.